les séries des Fibonacci. C'est bon, on a bien d'accord. Déjà d'une façon formelle, mathématique, la fonction de Fibonacci, elle est définie ainsi. Euh, donc, on a un égale à 0 et n égale à 0, un égale à 1 et n égale à 1, et un égale à un moins 1 plus un moins 2 sin n supérieur à 1. هذه التعريف formel ديالو. D'une façon récursive, شفنا البارح بأن pour le définir, une fonction récursive, la première chose, c'est d'identifier qu'est-ce qui va terminer les différents appels récursifs. C'est similaire à ce qu'est une condition de fin pour une boucle, car une fonction récursive sans euh, cas de base, comme on appelle ça, c'est une boucle infinie. On va voir ça lors de l'exécution. Dans notre cas, qu'est-ce qui va permettre de terminer la boucle? Les deux premières lignes. Donc, une fois arrivé à 0 ou bien à 1, on a nos valeurs qui vont permettre de remonter dans l'arbre des appels récursifs. Je vais expliciter tout cela. Donc, la première chose, je vais écrire un peu le code donc pour Fibonacci récursif. Tout d'abord, je vais définir les deux cas de base qui vont permettre de terminer la boucle. Donc, pour n nul, on va retourner 0. C'est pas la peine de faire des if, else, if à l'intérieur des fonctions. J'ai déjà détaillé ça dans d'autres séances. Parce que le fait d'écrire return, ça va complètement annihiler l'exécution de cette fonction-là. Donc, il n'y aura pas l'exécution de ce qui est après. Donc, même si tu écris un else là, ça sert à rien. Donc, else if ou bien else pour les fonctions, c'est pas la peine. Parce que si tu utilises return, ça va annuler ce qui va venir après. Non, seulement si tu utilises return, mais tu auras besoin dans des cas quand tu n'utilises pas return de faire des if et des else if. Mais quand tu utilises return, c'est bon. C'est pas la peine justement de faire ça. L'autre cas de base, c'est quand n il est égal à 1. Attention, il faut spécifier les deux cas. Car arrivé à 2, on aura besoin de connaître la valeur de 0 et la valeur de 1. Car u de 2, c'est u de 1 plus u de 0. Donc si vous ne définissez pas l'un des deux, vous aurez une erreur. Vous aurez une erreur. Pour oui, u0, c'est quoi? Donc, il va arriver un appel qui n'est pas défini, ça va donner une erreur. Donc, il faut définir les deux. Et enfin, simplement, un return à la fin de un, plutôt de Fibo. Donc, c'est Fibo récursif. Ici, on va mettre int n. Et on ouvre les accolades là. Et ici, c'est return Fibo de n-1 plus Fibo de n-2. Donc, qu'est-ce que ça veut dire tout ça? Ça veut dire, si votre n il est différent de 0 ou de 1, on aura les appels récursifs. Arrivé à un niveau où on aura besoin soit de 1, soit de 0, leurs valeurs seront remplacées par 1 et 0. Donc, prenons un exemple. Tout d'abord, je vais coder ça ici. Donc, j'ai déjà fait ça, c'est pas la peine de refaire. Donc, je vais copier, mettre ça dans un nouveau fichier. Par exemple, on va afficher Fibo de n, de 12.
144, c'est juste. On peut, s'assurer que c'est vrai. Ainsi, donc, Fibonacci series. Ok, on va arriver à... Donc 12, le terme 12, c'est bien 144, donc c'est correct. Donc c'est bon pour ce... Le code, c'est exactement ce que vous j'ai montré dans le sketch. En revenant ici, donc qu'est-ce qui se passe? Je vous invite vivement à, si vous avez des difficultés, à chaque fois prendre votre code et utiliser Python Tutor qui va expliciter l'exécution et voir exactement ce qui se passe. Pour l'appel de, donc on avait appelé Fibo de 12. Qu'est-ce qui s'est passé pour Fibo de 12? Arrivé à cette étape-là, on va vérifier si n est égal à 0. Non, parce que n est égal à 12. Donc ici, on a la case qui va contenir n. Donc n, c'est 12. Est-ce que n est égal à 1? Non, n n'est pas égal à 1. Sachant que ici, c'est le main. Donc, le domaine de main. Comme j'ai expliqué, pour chaque fonction, les variables locales, ils sont définis qu'au niveau de l'espace mémoire réservé à la fonction. À part si on sort de la fonction main, donc on avait ici int main, euh, je vais effacer ça, int f, donc Fibo 12, Fibo 12. Euh, pardon, j'ai accepté. Le Fibo 12, donc le 12 ici, il va être envoyé. Donc c'est pas, on n'a pas de variable. Donc je suis trompé ici dans la modélisation. Au niveau du main, directement, on a eu un appel vers Fibo. Donc Fibo, c'est un autre endroit dans la mémoire avec ses propres variables. Donc on va supposer que c'est ici où se trouve Fibo. C'est un endroit dans la RAM. Et à l'intérieur de ce Fibo, on a n. On a une case mémoire réservée qui est n. Alors que dans le main, on a juste appelé. Donc appel. Il n'y a aucune variable ici. Donc on a juste appelé avec Fibo de 12. Le premier appel euh, va initialiser n avec 12. Et après, arrivé à cette ligne, on va vérifier bien sûr si n il est nul ou bien non. Donc on n'aura pas le return 0. Et est-ce qu'il est égal à 1? Non. On n'aura pas le return 1. Donc qu'est-ce que ça va se passer? Il y aura un appel. Donc un appel de Fibo de n-1 plus Fibo de n-2. Donc la première chose, c'est qu'il va réaliser l'opération de n-1. Donc, n-1, ça va donner 11. Il va réaliser l'opération de n-2. N-2, ça va donner 10. Il va appeler Fibo. Le premier Fibo appelé, son n, il aura un 11. Et l'autre Fibo, son n, ça sera un 10. Un mauvais exemple, je fais تعطينا بزاف ديال لي زيتيراسيون بلاش ننزل شويه الرقم سينو غادي غنعرق معاكم هنا. مثلا خمسة. خمسة عطاتنا خمسة مزيان. نمشيو نربطو هادشي خمسة دونك نديرو نفس الخدمة دونك حتى حاجة ما تبدلاش. غير في بلاصة 12 نديرو خمسة. هنا غادي يكون عندنا 4 و3. دونك ان ديالو هنا. remarque راه شفنا في لافون ديرنيير سيونس 5 ان اللي كاين في هاد فيبو هادي وهاد فيبو هادي ils sont indépendants ما عندهم حتى علاقة بيناتهم. كل ان هنا il est indépendant و une fois une fonction كتوصل للريتيرن ديالها elle est complètement supprimée de la mémoire. لحد الآن aucune des trois فيبو اللي درت لكم دابا n'est supprimée de la mémoire. علاش؟ parce que مازال هاد الريتيرن ديال فيبو د n-1
مازال ما خدا اون فالور. دونك غير دار واحد لابيل. دونك لحد الان كاين غير واحد لابيل. اون فوا هاد فيبو يعطيها واحد لا فالور، وهذا الشيء اللي غيوقع ملي غنغومونتيو. انا نكمل وغادي يبان لكم. عرفوا بان هاد فيبو الاولى، دونك نعطيهم كيلكو انديس. ان سوبوزو بان هادي الانديس ديالها هي 5. دونك كل وحده نديسيوها بالان. هادي الانديس ديالها هي 4، وهادي الانديس ديالها هي 3. دونك فيبو 4 غادي تعيط. بيان سور ان هي 4. دونك واش ان كتساوي 0 لا، واش ان كتساوي 1 لا. دونك غادي دير حتى هي نفس الحاجه. الفا ابلي جوج ديال لي فيبو. دونك البروميي فيبو غيكون ان فيبو انديس 3. هادشي صغير فيه باش ويكون وسط واحد الان لا فالور ديالو 3. وغادي عاوتاني الفا كول واحد الفيبو اللي غيكون الانديس ديالو 2، ان ديالو لداخل هو 2. بالنسبة لثلاثة دونك سي لا ميم شوز. يعاود نفس الحاجة اللي دارها الثلاثة اللي هنا. غادي كولي واحد الان لي لانديس ديالو 3، واحد كولي واحد الان لي لانديس ديالو هو 2. جوجهم سي دي فيبو. دونك هادي فيبو انديس بلوتو جوج وواحد. جوج وواحد باردون. دونك جوج وواحد. دونك هادي فيبو 2، هادي فيبو 1. غنكملو من هاد الجهة. دونك فيبو 2 elle va appeler واحد الفيبو واحد، و elle va appeler واحد الفيبو 0. دونك هادو الداخل ديالهم 0، هذا الداخل ديالو 1. فيبو 3 دونك بحال اللي شفنا لهيه عندو الأولى غتكون فيبو 2، نديرلها 2. الأخرى فيبو 1، نديرلها 1. وفينالمون هاد 2 elle va appeler فيبو 1. دونك ان ديالو 1 فيبو 0. إلا لاحظتو راه ما تنكملش أكثر ملي كنوصل لواحد الزيرو كنحبس. كون ما كنتش داير هاد لي دو كا هادو دو باز اللي هما if n égale 0 return 0 if n égale 1 return 1، راه نبقى غادي تما حتى المون انفيني. داكشي علاش ديما كنديرو لو كا دو باز بلونجلي هي بيس كيس. ما عرفتش واش كتقال بحال هكا بالفرونسي، مي الترجمه الحرفيه هي كا دو باز. وهنا عاد نقدو نستخرجوا الريزولتا. لحد الان درنا غير كاع لي زابيل ريكورسيف راه درناهم. دونك اون فوا كنوصلوا لواحد الزيرو كنحبسوا. ودابا غادي نبقاو غادي وكنرجعوا. انا نرجع بستيلو صفر. دونك الطريقه الوحيده اللي نقدروا نسيميليو ليكزيكسيون ديال اون فونكسيون ريكورسيف هي بحال هكا باش فريمون نفهموا شنو تيوقع. بالنسبه لان واحد، هذه اول ريتيرن غيكون هذا. دونك الريتيرن ديالها هي واحد. عاوتاني فيبو زيرو الريتيرن ديالها هي زيرو. بيان سور ما غاديش نجيو نريتيرنيو فيت كل كول كاين علاقه بيناتهم. كاين هذا البلوس هذا. دونك غنديروا ديك لوبيراسيون ديال البلوس قبل ما نرجعوا للفيبو ديال جوج. دونك 1 بلس 0. وغادي تجي لي غادي تريتيرن هنا واحد. وهاد لي دو فيبو يفون اتر افاسي من لا ميموار. كتوصلوا للريتيرن ديالهم. هذا ريتيرن واحد، هذا ريتيرن 0. اونفان هنا فيبو ديال جوج غادي تاخذ لا سوم ديالهم اللي هي واحد بلس 0، و elle va return ça. دونك هنايا elle va return ça لهاد الفيبو 3. Bien sûr, une fois وصلت le return, fait Fibo 1 plus Fibo 0, ils ont été remplacés par la somme ديالهم. Donc, return ديالك صافي le fait d'avoir retourné راك ساليتي غادي تمحى من لا ميموار. دونك هادشي كامل غادي تمحى. غنجيو لفيبو واحد. فيبو واحد لا فالور ديالو نيشان راه واحد. دونك غادي ريتيرني واحد لواحد من هنا. il va être supprimé من لا ميموار. بيان سور فيبو 3 غادي تجمع فيبو جوج مع الفيبو واحد. دونك غتجينا 1 بلس 1. الريزولتا هو 2. وهاد 2 غادي تريتيرنا 4. دونك اون فوا فيبو 3 elle a retourné la valeur qui est 1 plus 1 2. Donc صافي elle va être supprimée de la mémoire. هنا نجي عندو 2.
ما نمسحهاش. ممكن أن نزيد الجهة هذه باش نديرو لا ميم شوز. دونك عاوتاني فيبو 1. دونك فيبو il va retourner la valeur de 1. 0 va retourner la valeur de 0. Ils vont être écrasés dans la mémoire. دار la somme ديالهم donc 1 plus 0 اللي هي donc 1 plus 0 اللي هي 1. وهذا ال 1 il va être retourné l'appel. Donc l'appel اللي كان ديال فيبو 4. انت كنتبع الاسهم كنرجع منين جيت. دونك هنا عندنا واحد. دونك l'opération اللي دار الفيبو 4 هي 2 plus 1 هي 3. وهاد 3 الثلاثة elle va être retournée الفيبو 5. ها هي عندنا البروميير تيرم اللي غادي يكون في فيبو 5. فيبو 4 غادي تجمعها. rappelez-vous que normalement إلا ما غلطش خاص تخرج لينا 5. صافي المهم كان ديك لي كاريك شويه نمسحهم. فوالا صافي. نرجعو لهنا عندنا فيبو جوج مع فيبو واحد. فيبو جوج دونك ما كنتش كملتها. نورمالمون فيبو جوج elle va appeler le 1, elle va appeler 0. Ils vont retourner chacun. هذا il va retourner 1, هذا il va retourner 0. Donc ils vont être supprimés. Donc 1 plus 0, 1 plus 0, le résultat c'est 1. 1 va être retourné à Fibo 3. Donc cette partie-là va être effacée. On a retourné on a retourné 1 à Fibo 3. Après, ouais, Fibo 1, donc la valeur, elle va return واحد لواحد. Donc une fois elle a return داك الواحد, elle va être effacée من la mémoire. هنا هاد لي دو ريتيرن اللي جاونا غادي نجمعوهم. غادي هنا 2. وهاد 2 elle va être return الأصل اللي هو فيبو دو 5. دونك اون فوا ريتيرن هادشي غادي تمسح. on aura finalement 3 et 2. donc 3 وجوج غادينا جوج مع هاد جي و3 مع هاد جي وغادي تجمعو. دونك 3 بلس 2 هما 5. 5. وهاد الخمسة il va être return le premier appel اللي كان في المين pour avoir au final في بلاصة فيبو 12. دونك ها هو لابيل في فيبو 12 il va être remplacé par le résultat اللي هو 5. وتصور كون درتها ب 12 مازال كون حنا مازال في 6 دابا ولا شي بلاصة. مي بون بحال هكا هذا هو المهم. بحال هكا اكزاكتومون كتخدم اون فونكسيون ريكورسيف. بحال هكا اكزاكتومون كتخدم اون فونكسيون ريكورسيف. دونك كونيسون دابا هذا البرانسيپ vous pouvez l'appliquer لكاع لي زيكزامبل. غادي نزيد واحد ديتاي بالنسبه للاسوم وبالنسبه للفاكتوريال. سي تري سيميلار جوست بور باش الا ما شديتوش مزيان دابا بور ان اكزومبل اخر تشوفوا كيفاش غادي نادابتيوه. نكمل بالنسبه للاسوم. دونك لاسوم كيفاش اون سوم ريكورسيف نديرها ايتيراتيف ديالها. دونك الفرق بعدا خصكم تعرفوا بان ايتيراتيف هي نيشان بلي بوكل و ريكورسيف هي ملي كتستعمل اون فونكسيون كي سابيل elle même. هذا هو الفرق بيناتهم. دونك اون سوم بلي بوكل ساشون واحد لو ا اي واحد لو ا مثلا جوج و بي 13 سومي ليا كاع لي نومبر اللي كاينين بيناتهم. دونك pour faire ça بلي بوكل سي سامبل. غنبداو في ا نساليو في بي. دونك سي inférieur ou égal à b et plus. Et غادي نكريو واحد لا فاريابل qui va abriter la somme au fur et à mesure. Donc CS reçoit S plus I. On a I ماشي int pardon.
Et au final, on va afficher à de la somme. Donc, elle est la façon itérative. Slash S, slash N. C'est très important تلقاو يديكم شوية في هادشي ديال الريكورسيف حيت إلا شفتو العام اللي فات راه دي بوان كاملة كانت في ليكزامان على ريكورسيف دونك ما كنتيش فاهم مزيان لي فونكسيون ريكورسيف ما كنتي دير والو في ديك لابارتي. وي bon. Il a affiché donc la somme. C'est très important, je rappelle, d'initialiser, mais je compte une somme. La valeur اللي غادي تحط فيها الريزولتا بزيرو. داكشي علاش اس درتها هنا كتساوي زيرو. دونك لو ريزولتا هو 90. إلا بغينا نكريو لا ميم فونكسيون دون فاسون ريكورسيف. هادي اون فونكسيون itératif اللي كدير لك لا somme des éléments commençant de A jusqu'à B. يعني غتبدا من A جوج زائد 3 زائد 4 زائد 5 زائد 6 اكسيتيرا توصل زائد 13. الريزولتا هو 90. De une fonction récursive, int sum, qui va prendre comme argument A et B. Technique pour savoir je dire les arguments d'une fonction. Pose-toi la question, cette fonction, elle va associer quoi à quoi? Donc, elle va associer un intervalle de valeurs de A jusqu'à B à leur somme. Donc, هادوما les reconnu arguments. شي مرات بنادم كيتلف ما كيعرفش شنو غيدير في argument, شنو هما les variables يكري هنايا في la fonction. هذه هي الطريقة كيف ما وريتكم في la définition. Une fonction, c'est une association d'entrées avec les sorties. C'est quoi les entrées, c'est quoi les sorties? Vous aurez ce que vous devez mettre ici et ce que vous devez mettre dans le return, qui seront bien sûr les sorties. Donc, شنو هي أول حاجة تنديرو ملي كنكتبو une fonction récursive هو نعرفو شنو هو le cas de base. Le cas de base, ça dépend واش نبداو من A ونساليو في B ولا نبداو في B ونساليو في A. دونك باش نديرو اكزاكتومون كيف هادشي غنبداو في A ونبقاو غاديين كنانكريمونتيو حتى نوصلو ل B. دونك if A égale B, return B. اولا A بحال. Après, نديرو لابيل ريكورسيف اللي غيكون على شكل return A زائد somme ديال A plus 1 virgule B. Et on va نحاولوا نافيشيو donc S وحدها ajouter la somme récursive. Donc somme ديال A virgule B. Donc c'est la même A B. Donc جوج و 13. Normalement جوجهم يعطيونا 90. فوالا هنا 90 هنا 90 اللي هي. دونك كيفاش خدم هادشي انا نكوبيه وندير السبوره باش نشرحو. effacer avant publication faisons texte. Donc هو الكود هنا دونك هذا هو الكود. كيفاش كيخدم هادشي ساشون كو عندنا A هي جوج هادي في لو كا انيسيال و B هي 3. فوالا B 13 بلوتو ماشي 3. اول حاجه وقعت هو لابيل ديال المين. في لابيل ديال المين on a appelé somme. دونك واحد البلاصه كانت فيها في وسط البرينتاف كان عندنا somme printf pourcentage d. معليش نعاود نكتب المين كامله pour faire vite. عندنا pourcentage d اخر فيرغول اس وهنا عندنا somme ديال جوج 13. arrivé à ce point là l'exécution هاد لابيل هذا غادي يمشي وغادي يخلق واحد البلاصه جديده في لا ميموار اللي غيكون فيها somme muni de A فيه جوج. دونك عندنا واحد ليسباس ميموار ديال A فيه جوج واحد ليسباس ميموار ديال B فيه 13. نرجعو للكود هنا. دونك if A égale B return B. مازال ما وصلناش لهاد لو كود. دونك شنو كيوقع؟ غيوقع علينا واحد لابيل. دونك
A plus une valeur. Donc A plus une valeur, il y a A plus 1, B. Donc, هادشي ça va engendrer واحد l'appel ديال 2 plus. Donc, كتخدي A plus, donc c'est 2 plus. داكشي اللي غادي يريتيرني لي هاد لابيل هذا ديال صون اللي غيكون فيه A3 دونك A plus 1 و B 13. Après, le second appel, غادي نتشيكي واش A égale à B. Non. Donc غادي تعاود لينا واحد لابيل آخر. D'une manière similaire, c'est 3 زائد ce que va retourner هاد لابيل هذا. Donc A هي 4 و B هي 13. La même chose, le prochain appel c'est 4 زائد ce que va retourner A هي 4 A هي 5 plutôt و B هي 13. عاوتاني pour la même manière pour faire simple غادي نقسم ديك 13 وندير بلاصتها 6 exemple 6 6 غادي نكزيكوتيوها بيان سور باش نشوفو شحال خصو يخرج لينا ونرجعو لهنايا. دونك B نخليوها في 6 6 6. هنا لابيل يكون 5 زائد ان نوفيل ابل ديال 6 ديال 100. هاد المره A غيكون فيها 6 و B يكون فيها 6. دونك arrivé à ce niveau là حنا وصلنا لهاد لو كا دو باز اللي هو مني A كيولي كيساوي لنا B. جو في موديفي ان بو لي فالور. دونك B نعطيوها 6 باش نشوفو شحال غتخرج ونرجعو ليكزومبل ديالنا. دونك 20 خصها تخرج لينا 20. إلا جينا لهنا صافي هاد لابيل هذا il va pouvoir retourner. Donc qu'est-ce qu'il va retourner? Il va retourner B. Donc هنا غتجي لنا 6. هذا هو الريتيرن غنديرو بالصفر. هادي ماشي مشكل صافي. هادي هي 6. هادشي كامل il va être effacé. صافي elle a retourné. خمسة زائد 6 لا فالور ديالها هي 11. Donc هادي c'est 11. 11 va être retourné l'appel juste avant. Et tout cela va être supprimé. 4 plus 11, le résultat c'est 15. 15 va être retourné à l'appel juste avant. Et tout ça va être supprimé. C'est 15. Donc 15 plus 3, c'est 18. 18 va être retourné à l'appel juste avant. Et tout ça va être supprimé. Voilà. 18 plus 2, enfin, c'est 20. هنا كانت 6. 20 va être retourné à l'appel jusqu'avant. L'appel juste avant هو هذا. هنا غادي تجي بلاصتو 20 اللي هو الريزولتا. Et tout ça va être supprimé. Et voilà. Donc, comme ça, on aura le résultat اللي كنا شفنا قبيل اللي هو 20. دونك بحال هكا كتخدم فونكسيون ريكورسيف بالنسبه للصون. دابا sans transition غادي ندوزو لو تيست ديالكم. لا بروميير كيسيون كتعطيك واحد لا فونكسيون اللي هي هادي. دونك دوبل تيست قلنا دوبل A int n. If n égale à 1, return A. If n modulo 2 égale à 0, return test ديال A fois A, n sur 2. Else, return A fois test ديال A fois A, n sur 2. Donc, sans entrer les détails بزاف غنعاودو نكتبو لا فونكسيون ونمشيو لبيتون tutor باش نشرح لكم البلان كيفاش.
Sinon, ما تبانش لكم comme ça à vue d'œil, c'est pas évident. نكتب la fonction une deuxième fois. Donc c'est double int 1 virgule int n. Les choses à remarquer, il y a chaque appel va, va rendre A à une valeur, donc elle est double, double. Augmenter A d'une façon au carré. Donc كل مرة A غادي تضرب في نفسها. مغير إذا كانت مغير إذا كان لو كا ديال n impair. داك لو كا A il va être multiplié par le retour de l'appel récursif. C'est à souligner ça. ماشي A أس 3 mais le retour de l'appel récursif. Pour finalement nous نوصلوا لواحد on va return A. Donc la valeur de A actuelle اللي وصلنا لها في ذاك لو كا. وقتاش شنو غنوصلوا لواحد الا لاحظتوا à chaque itération n va être divisé par 2. Donc غنبقاو غاديين وحنا كنديفيزيو n par 2. Donc la première étape اللي طلب منا هو cocher les affirmations suivantes. Le résultat de l'appel test de 0 est 0. بالنسبه لهذه ساهله راه غادي تابليكي ولا غادي تكومبيليو الكود وتشوفوا الريزولتا صحيح ولا لا. مي اللي غنديرو دابا هو غادي نحاولوا هاد لا فونكسيون لفونكسيون ريكورسيف ايتيراتيف زعما لا فورم ديالها انيسيال باش نفهموها مزيان كيفاش كتخدم. وبوغ سا باش ما نضيعش الوقت بزاف في السبوره نمشي نيشان بيتون تيتور ولكن شنو تيوقع. مثلا نعيطو تيست داتا لا جوج 13 تيست جوج 13 ونشوفو شنو علاش عطانا visual execution. Voilà, donc pour une exécution générale ديما كنبداو بالmain. Après نمشيو le premier appel ديال test. Le premier appel il va créer un nouveau module في la mémoire غير ديك l'appel اللي هو التيست الاولاني. داك التيست الاولاني يكون فيه جوج ديال الحوايج هما جوج و 13 ها هما. دونك A تكون فيها جوج و n 13 bien sûr le type A double ou le type ديال n و 13. Après on va vérifier واش n il est égal à 1 non. واش n il est pair non. n il est impair oui. Donc غادي يكون لينا واحد لابيل ها انت في هذا لو كا عندنا a multiplié par le test يعني هاد غيكون عندنا 2 multiplié par le retour. Donc le retour ديال هاد لابيل. Donc le retour ديال لابيل 4 6 غادي il va être multiplié par a. Donc غادي نجي للسبوره وغنبقى غادي معاهم. Le premier appel اللي كان عندنا هو التيست ديال 2 13. دونك هاد لابيل هذا كنوسطو A فيها جوج ممكن نزومي داكور واخا. دونك نزومي في بيتون تيتور ولا نزومي في دونك نزومي هنا هكا هكا مزيان. Oui, d'accord, ça marche. Donc, je continue. Le premier appel ديال test كان A فيها جوج و N فيها 13. ودابخي لو كود عندنا دو كا اما ان تكون بير ويكون عندنا واحد لابيل في شكل اما ان امبير ويكون عندنا واحد لابيل في شكل اخر واحد لابيل ريكورسيف في شكل اخر. لي دو زابيل هما هادو اللي شفنا. دونك اما غادي نمشيو لتيست ا فوا ا ان سور 2 اولا ا ملتيبلي بار لو تيست ديال ا فوا ا ان سور 2. دونك لو بروميير ابيل اللي هو فيه جوج 13 كي دايره ان واش بير ولا امبير امبير. دونك غنمشيو في لا فوا امبير. وشنو كتقول لك هاد لا فوا. دونك سي ا فوا ce qui est retourné par le nouvel appel. Le nouvel appel هو test ديال donc A fois A c'est quoi? C'est 4 et n sur 2 c'est 6. Donc هنا يولي عندك A fait 4 و n fait 6. Ce qui va être retourné par un test il va être multiplié par A. وشنو هي A اللي كاينه هنا ماشي هي هاد ال A mais هاد ال A هادي. Donc
هاد A هادي elle va être effacée et remplacée par 2. Donc 2 كيفاش حنا في الصوم الا عقلت تشوف لا فونكسيون ريكورسيف الصوم راه كنا اشاك فوا كنديروا A زائد لو روتور ديال لا فونكسيون لابيل اللي كاين هنا. Test 4-6, la même chose. Est-ce que c'est n est pair ou bien impair? Là, n elle est pair. Donc, on a de la voie هذه test a fois a 1 sur 2. ماشي a multiplié par a fois a 1 sur 2. Donc, tout simplement, يكون عندنا غير appel هنايا ديال a fois a, donc c'est 16. 1 sur 2, c'est 3. Donc, يكون هنا عندنا واحد a في 3. a في 16 و n في 3. هاد المرة est-ce que n est pair ou bien impair? Non, c'est impair. Donc, كيف ما شفنا قبل c'est 16 multiplié par ce qui va être retourné par هاد l'appel. هاد l'appel غيكون فيه donc 16 fois 16 هي 256 وقيلا غنكملو معاهم. دونك وصلنا لهاد ليطاب هادي شفناها 256 و 1 256 و بيان سور 3 ديفيزي بار 2 اون ديفيزيون اونتيير غتعطيك واحد. دونك عندك هنا ا 256 و ان واحد. وهنا نكون وصلنا لو كا دو باز. إلا عقلتو ملي لو كا دو باز هو if n égale à 1 return a. Donc ce que va return هاد لا فونكسيون نديرو بالحمر ولا بالزرق نديرو بالزرق. دونك هاد لا فونكسيون elle va return 256 اللي هو لا فالور ديال a. هاد 256 il va être multiplié par 16. Donc 256 ندير واحد الكالكولاتريس هي 4096 وهاد 4096 il va être return لهنايا. دونك 4096 صافي اون فوا تشيرنا هنا il va prendre la place ديال test 4 6 وغادي يرجع لهنايا. هاد 4096 il va être multiplié par 2 وغيرجع لهنا لابيل ديال تيست جوج 13. دونك 4096 بجوج هي 8192. غنتأكدو من هاد الريزولطا إلا كملنا بحال هكا. خصني نزيد الريزولطا يبان لكم. دونك غنرجع لهنا ندير printf. دونك printf pourcentage LF. LF, c'est un double. C'est une fonction qui va retourner quelque chose de type double. Au printf ou scanf, le type double, quand on l'a entre guillemets, les deux, pourcentage LF. Voilà, comme ça. Visualize. نمشيو نيشان آخر إتراسيون رجعتك شمنا 1192. سي جوست اكزاكتومون داكشي اللي وصلنا له. دونك إلا درنا هادشي في واحد لاغ هذا هو لاغ كتسمى ريكورجن تري بالانجلي. دونك l'arbre récursif, l'arbre de récursivité, récurrence, l'arbre de récurrence. Le premier rappel test ديال جوج 13. دونك هكا غادي نديرو باش نمشيو من باش يبان لينا كيفاش كتخدم ونقدروا نديرو لا فيرسيون ايتيراتيف. كان عندنا دو كا اما غتمشي بير اما امبير. بويسكو امبير دونك سي دو فوا ce qui va être return من test 4 6. C'est pair, donc c'est directement un appel vers test tâche data. C'est impair, donc c'est 16 multiplié par ce qui va être return par test ديال 256 واحد. C'est le cas de base, donc ça va return à 1. Donc 16 fois 1. Donc هادي ça va return 16. Donc c'est 16 qui va être returné ici. جات من هنا. Après هادي elle va return 16 directement. لا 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 لا. اش كندير دونك نرجعو وصلنا لهنا. هادي elle va return A اللي هي 256. دونك 256 مضروبة في 16 هي 4000 وشي حاجة نسيت شحال 4096.
Donc 16 fois 256 la valeur est 4096 وهادشي اللي غادي تريتيرني 16 3 نضرب على 6 دونك نوصلوا لهذا النيفو 4096 هاد 4096 il va être return من هنا il va être multiplié par 2 donc 2 fois 4096 تعطينا في الاخر الريزولتا اللي هو 98 دونك الحاجه اللي كنلاحظوا هو ان لابيل كون ان اي بير il fait juste donc كيدير حاجه واحده هي n زعما a reçoit a fois a هذه كتوقع ديما الا لاحظتوا ديما ا كتبقى غادا وكتولي في الكاري انت هنا كانت جوج مورا ولات 4 مورا هنا ولات 16 مورا هنا ولات 256 وحاجه اخرى ان غوسوا ان سور 2 هذه هي ليفوليسيون اللي كتوقع دونك 13 مشات ل 6 مورا مشات ل 3 مورا مشات ل 1 موراها من هاد 256 الى لي دو ترانسفورماسيون اللي وقعوا هي مرات تضرب في 16 ومرات تضرب بجوج دونك هاد ا كيبقى غادي كيتضرب دونك هاد كيبقى غادي في ليفوليسيون ديالو او كاري يعني هاد الزيتير كتبقى غادي وكتوقع عليه هاد القضيه دونك ا غوسوا ا فوا ا حتى كيوصل الان كتساوي واحد دونك لا بروميير شوز ا ديتيكتي هي غندير واحد لا بوكل ديال وايل ان ديفيرون دو 1 A reçoit A fois A, ou N reçoit N sur 2. هانتوما تلاحظوها حتى في لابيل دونك لابيل اشاك فوا A fois A N sur 2 A fois A N sur 2 هادشي بغض النظر واش N بير ولا N امبير ابخي لا ترانسفورماسيون اللي وقعت كيف ما كتلاحظوا هنا مره داك حتى سالينا وصلنا ل 256 مره تضرب في 16 مره تضرب في جوج شنو هي هاد جوج هاد جوج هادي جات في لو كان ملي كان N امبير هادي دان كوتي عاوتاني هنايا دونك جوج مرات وقعت لينا هاد القضيه مره وقعت هنا ملي كانت ان 13 ومره وقعت هنا ملي كانت ان 3 يعني بوغ بوغ ريزومي ملي كنوصلوا لان كتساوي واحد داكشي اللي وصلنا ليه il va être multiplié par les a quand n est impair دونك هذه هي الريزومي انا نكتبها بلاتي انا نكتبها لكم هنا اون تكست ناري برو ما نقدرش نكتب اصبر معنا شويه ما فيهاش والله ما فيها تزومي وتشوفي كلشي بون ماشي مشكل شوف ياك ماشي عارف هكا سي ان بو ترانسفورم وي دونك مزيان انا نكتبها هنا دونك à chaque itération on multiplie A par lui-même et on divise n par 2 هادو هما les deux opérations où et pour chaque n impair on multiplie le résultat final de A par le A à ce moment-là. هي هادشي اللي وقع هانتوما بقينا غاديين في ا فوا توصلنا ل 256 واحتفظنا بهاد الجوج وبهاد 16 وشنو هما الجوج وهاد 16 هو لا فالور اللي كانت في ا ملي كان ان امبير سي اكزاكتومون داكشي اللي غنزيدو هنايا دونك نبقاو كل مره A va être va recevoir A fois A ou N il va être divisé N par 2. Il a qu'un N impair, if N modulo 2 différent égal à 0, غادي نكريو واحد لا فاريابل نسميوها F pour facteur ولا المهم نسميوها F if N modulo 2 différent égal à 0 F reçoit F fois A et au final on va return au final le résultat غيكون هو F multiplié par A
هذه la version itérative de la fonction. ياك غتلاحظوها مزيان ها نتوما 2 و16 بحال شدينا 256 المره الاولى ضربناها في 16 ابخي المره الثانيه ضربناها في 2 بحال ضربنا نيشان في 32 الا درنا 256 في 32 اش عطينا 8192 اللي هو الريزولتا. داكشي علاش درت اف غوسوا اف فوا اي. هاد اف غوسوا اف فوا ا في هاد لوكا غادي يكون هي 32 دونك اف غادي تكون هي 32 و ا ديالنا ابخي كاع هاد لي ا فوا ا اللي درنا حتى ان ولا كيساوي واحد فا كان فيها 256 يعني في لا ديرنيير ايتيراسيون اف غادي يكون فيها 32 حيت ملي كان ان مودولو دو ديفيرون دو زيرو المره الاولى غادي يكون اف فيها بيان سور واحد اون فا انيسياليزي اف بار 1 دونك المره الاولى غيكون 1 ملتيبليي بار لو بروميير ا اللي كان عندنا ملي كانت ان امبير اللي هو جوج دونك اف غادي يكون فيه جوج ابخي لو دوزيام ا ملي كانت ان امبير هي ملي كانت ان 3 ديك الساعه ا كانت 16 دونك تكون اف غوسوا 2 ملتيبليي بار 16 و اف تكون فيها 32 دونك اللي هي هنايا و ا بيان سور ملي غنخرجوا من هاد لا بوكل تكون لا فالور ديالها هي 256. Et comme ça, on aura complètement traduit notre fonction d'une manière récursive à une manière itérative. Je vais coder ça ici. Donc, un double test plutôt un petit vanish là. On dira comme fonction. Donc, double test iter. La même chose, elle va prendre A et va prendre N. On va créer une variable pour stocker les deux coefficients, les deux A mais qui connaissent N impair. On a while N différent de 1, réalise cette transformation-là. Donc A va recevoir A fois A, et N va recevoir N sur 2. Et quand N, il est impair, غادي تحتفظ ليا بلا فالور ديال A ديك الساعة. بلوتو غادي تملتيبليها باغ لا فالور اللي كانت قبل في الاف باش كاع لي كان ملي كتكون لي كان ملي كتكون ان امبير دوك les valeurs اللي كاينين وسط ال A ils vont être multipliés بيناتهم ils vont être stockés F pour les multiplier au final avec A donc داكشي اللي كيوقع في لو كان اللي شفنا donc F va recevoir F multiplié par A différent et égal à 0 donc ملي غنخرجوا من لا بوكل return F fois A et on aura le résultat. فوالا دونك هذا هو الترجمه ديالو هذه اللي كانت فيها الديفيكولتي في الامتحان اما دوك لي كيسيون كان ممكن نجاوبوا عليهم غير بكوبي كول يعني تكوبيو داك الكود وتحطوه عندكم المهم نجاوبوا عليهم واخا كنجاوبوا عليهم مي ديجا بوغ ساسيغي غادي نافيشيو لي دو فالور دونك غنديرو تيست مثلا ديال 2 13 كيف ما قبايل وغنديرو تيست ايتر هنايا تيست ايتر ديال 2 13 pourcentage bien sûr LF حيت بابل هادو بعدا نديرو كلشي صافي دونك on va afficher هادشي كاين شي مشكل سيكون ان سوبيريور خصها تكون سوبيريور حيت تا لو كا ملي زعما لو كا ديال لو كا ملي كنوصلوا لواحد راه لو ريتيرن ما كنحتفظوش بهاد الا هذا دونك ما كنديروش بحال دار 256 فوا 256 حتى داك لو كا راه عندنا ان امبير دونك سي تو لي ان امبير سوف لو كا دو 1 صافي خصني نديرها الفوق كنحتفظ بهادو عاد نديرها سينو ما غاديش يتابليك ان توكا هذا هو الكود راه سا مارش اللي كيوقع هو ان avant de réaliser les transformations à l'A ou à l'N, donc à chaque itération, que A elle est multipliée par A ou N elle est divisée par 2, il faut vérifier est-ce que N est impair et sauver cette valeur de A dans F. F reçoit F fois A, ça veut dire à chaque fois qu'on multiplie. Pour avoir, باش في الآخر نيشان نديرو return F fois A. Donc, là, تبعتو normalement وشفتو مع داكشي اللي وقع راه vous aurez bien compris كيفاش وصلت لهاد الريزولتا. نكملو الكيستيون الثانية.
La question الأولى plutôt نرجعوا la question الأولى. دابا vite fait غادي ننزلوا على التمرين. On considère la fonction test suivante. Cocher les affirmations. Le résultat de l'appel du test de 0 est 0. كاينة طريقة باش تأكد راه غادي تختار 0. En même temps نشوفوا واش ça marche مع واش كيعطيونا بجوج لي mêmes résultats. Bien sûr ما يمكنش علاش حيت لو كا ليميت اللي عندك هو n. Le cas limite que tu as défini هو n égal à 1. Donc, ما عندك حتى شي ما كاينش ما عمر n غادي تاخذ لا فالور ديال 2 في هاد لا ديفينيسيون اللي عندك هنايا. دونك ما يعطيك والو. Ça va rien donner. La première affirmation est incorrecte. L'appel test de 0 génère une erreur. Oui, c'est correct. On n'a pas défini le cas ديال ان ان نول. ما كاين حتى شي حاجه اللي غادي تخلي الان يكون كيساوي زيرو في هذا لوكا، حيت غير كنقسموه على جوج ولو كوسيون ما عمره ما يكون زيرو، حيت ملي كيكون واحد راه كنيوترونيو دونك صافي ما غاديش عمرنا نوصلوا لزيرو. Ligne 3 et 4 contiennent une erreur puisque n sur 2 n'est pas de type int. Faux. علاش حيت n sur 2 يعطيك le quotient entier كيف ما شفنا في les cours. La fonction test est une fonction définie par récurrence. On peut la réécrire sans utiliser la récursivité. Correct, on vient de le faire. Donc, عندك في هاد الشيء كامل عندك B صحيحة 2 11 2048. ندوزو la question 3 et 4. Donc la question 3, écrire en langage C une version itérative de cette fonction. On demande ici une fonction pour retourner le même résultat en utilisant une boucle. Voilà, هي هادشي اللي درنا. Donc هي test iter. Donc c'est cette fonction اللي كتبناها هنا وشرحنا bien sûr كي